السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم، هن لباس لكم وأنتم لباس لهن. علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم. وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، ثم أتموا الصيام إلى الليل، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ راج، دنیا ءِ زند ءِ اے چاریں روچانی ثمر و فائدہ دست پہ دستیں تیلانک ایں کہ چہ یک مشکلے پہ دگرے، چہ یک وشی پہ دگرے، چہ یک غمے پہ دگرے، چہ یک گلے پہ دگرے، ہمے پیم تر رو انسان۔ سکی و وشی ہمراہاں، بری تہل، بری شکر۔ اے بن زند ءِ تہا ہر حال ءَ انسان ءَ را اللہ ءِ شکر گزار و آئی حکمانی مطابق ءَ زندگی گوازینگی انت۔ گپ بوگ ءَ اتاں روچگ و روچگ ءِ احکامات، روچگ ءِ معاملات و ہمے پیمیں گپ کہ یک عبادتے کہ روچگ ءِ شکل ءَ اللہ ءَ مارا دات۔ روچگ ءِ ہمراہی ءَ اے عجب ات کہ گوستگیں امتانی تہا ہم ہمے بوتا و اسلام ءِ ابتدائی روچاں ہم ہمیش اتاں کہ مردم ءَ وقتی کہ روچگ داشت، گڑا آ روچگ ہنچش ات کہ بزاں قریب قریب شپ و روچ۔ یعنی اے پیم کہ اگر مردم ءَ مغرب ءَ دپ بوج کرت و افطاری کرت، تا وقتی کہ نوپتا ہرچی وارت بوا، ہرچ دگہ حلالیں کارے کہ روچ ءَ کرت نہ کن، اگر کنت، آرا اجازت انت۔ بلے اگر یک بر وپت و واب کپت، پدا گڑا آئی روچگ شروع انت تاکہ باندا مغرب۔ اے معاملہ پہ مردمان گران گوست۔ یک طرفی روچگ ءِ فضیلت، روچگ ءِ شان و شرف، و دگہ یک طرفی اے گرانیں وقت و فرصت کہ مثلاً اگر شپ دراج باں، یکی وپسی ساعت 9 ءَ، تا باندا مغرب ءَ چقدر وقت؟ گڑا اے ترتیب ءَ بازیں صحابہ کرامی انچیں آنی سرا حادثہ اہت کہ آیاں اے پیم وترا داشت نہ کو، مثلاً گوں وتی لوگیاں وپتاں۔ ہمے پیم ورد و نوشانی تہا پدا پریشان بوتن کہ اے و گرانیں کارے بو، اے مئے روچگ ءِ سرا اثر کنت۔ گڑا اللہ رب العزت ءَ اے امت ءَ را رعایت دات کہ تمامیں روچ پہ شما روچگی ءِ دورانی ءَ و تمامیں شپ پہ شما ورگ ءِ دورانی ءَ، ورد و نوش ءِ وقت۔ روچ ءِ چنایا اللہ ءِ دربار ءَ شرعی بنگیج چہ بامے دیگا ایں، چہ کہ در اصل اے بامے اسپیتی روچ ءِ شہم انت کہ اللہ ءِ حکم ءَ چہ وتی مقر و چہ وتی بنجاہ ءَ حرکت۔ گڑا ہمے حکم بوت کہ روچ ءَ روچگ بداریت و شپ ءَ پر شما ورد و نوش جائز۔ و پدا وقت ہم گیشینگ بوت۔ اے آیت ءِ تہا ہمے گپ۔ و اے حکم رسیت اول، احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم۔ چہ کہ آدگہ وقتاں و بند و بندشے و بند و گرفتے نی، بلے رمضان ءَ چونکہ ورد و نوش حرام ایں، انسان ءِ وتی نکاح ءِ زال ءِ گورا روگ ہم حرام ایں، بغیر شرعی اجازتی و عذرے کہ کسی را اللہ دات۔ گڑا اے حالت ءِ تہا اللہ پاک ءَ اے رعایت دات۔ روایتانی تہا است کہ وقتی اے رعایت صحابہ کرامانا رسیت، سک خوش بوتن، چیا کہ یک عملے پرایاں آسان تر بوت۔ پہ ورگ، پہ نوشگ، حتی کہ اللہ رب العزت ءَ اے امت ءَ را مزید آسانی دات کہ پہ اشاں سحری ءِ ورگ ءَ را ہم یک اجری ءِ سبب جوڑ کنگ بوت، یک اجری و برکتی اللہ پاک ءَ دات اے امت ءَ را۔ خیر، ہمے سلسلہ آیت، احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم، پہ شما حلال کنگ بوتا روچگ ءِ ماہ، رمضان مبارک ءِ ماہ، لیلۃ الصیام، یعنی رمضان ءِ روچگی ءِ شپانی تہا پہ شما حلال ایں۔ الرفث الی نسائکم، گوں وتی نکاح ءِ زالاں نزدیکی، گوں آیاں وپت و واب۔ و پدا حکمے عجیبیں، یک دو دانکے تہا مرد و جنینانی چکسیں یک قانونے جوڑ کنگ بوت کہ کے کئین و کے چی ایں۔ ہن لباس لکم و انتم لباس لہن۔ اے زالبول شمئے پردگ انت، شمئے پوشاک انت و شما ہم آیانی پوشاک ایں۔ یعنی یک حسابے اگر بچارے پہ اجر و پہ زندگی حقوق ہم برابر بوتہ مردین و زالبول۔ ایشی معنی اے نہ کہ مردین کہ اے روچگا داری مستریں اجری کٹی و جنین کمتریں اجری کٹی، یا مردین قیمت گیشتر و جنین قیمت کمتر، نہ، دریں برابر بوتن پہ اللہ اجر و مزدانی کٹگا، پہ آخرت نفع و فائدہ یعنی کٹگا، ہمیں کہ مردین، ہمیں کہ جنین۔ و اے پچ و پوشاک شما، یعنی شمارا یک دگرا وتی خیال دارگ لوٹی۔ انچو کہ پچ و پوشاک یک پردگی، شما یک دگرے واسطہ پردگ و ستر ات۔ یک دگرے ہمے اندازہ خیرخواہ ببیت و یک دگرے کمزوریاں چیر بدیت کہ کسی پہ کسی سہی مبیت۔ علم اللہ انکم کنتم تختانون انفسکم۔ اللہ زانت کہ شما وترا اے تیوگیں ماہا چو داشت نہ کنت کہ نہ شپا پہ شما راہی ببیت و نہ روچا، گڑا فتاب علیکم۔ اللہ رب العزت شما گورا گوں وتی رحمتاں یک حکمے بر ترینت، رجوعی بوت اللہ رحمتانی، و آ ہمے بو کہ پہ شما احل لکم لیلۃ الصیام الرفث۔ روچگی ءِ شپ ءَ شمارا اجازت ایں وتی وپت و واب ءَ وتی نکاح ءِ زالانی کر۔ گڑا نوں چے کنے کہ شپا شمارا، فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم۔ شپا شما اگر تقاضائی خواہشی شمارا بود گوں وتی خانہ حلالا، گڑا آیاں ہور ببے۔ بلے وابتغوا ما كتب الله لكم۔ چیزے کہ اللہ پہ شما نوشتہ ہمائی بلوٹے، پردگداری، تقوی، دیانت، نیک و صالحیں اولاد، اے چیزاں بلوٹے چہ خدا۔ وکلوا واشربوا، پہ ورد و نوش ءِ حوالے ءَ شمارا اجازت ایں تمام شپا، حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود، تاکہ روچ ءِ اسپیتی پہ شما چہ شپ ءِ تہاری ءَ درئیت و ظاہر بی۔ ہنچو کہ شما روچ ءِ اسپیتی یعنی بام دیست، خلاص، گڑا مہ ورے۔ گڑا چی کنگی؟ ثم اتموا الصیام الی اللیل۔ پدا گڑا وتی روچگ ءَ بدارے تا کہ شپ بہ بی و شپ ءِ شروعات و بنگیج گوں روچ ءِ برکت بوگ و مغرب بوگ۔ اے و بوت اے گپ۔ دگہ حکم ہمدا اے ہم ہستیں، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔ اگر شما اعتکاف ءِ حالت ءِ تہا ئے، گڑا شپا ہم شمارا اجازہ نیست وتی حلالیں لوگیانی گورا روگ۔ اودا ہم گڑا شما پائبند تاکہ شما اعتکاف پورا بی۔ تلک حدود اللہ فلا تعتدوها۔ اے اللہ ءِ گیشینتگیں قانوناں، چہ روچگ ءِ دارگ ءَ بگرے تا روچگ ءِ افطار ءَ بگر تا شپا اللہ ءِ حکمانی مطابق ءَ ورد و نوش و وتی خانہ حلالانی نزیکی ءَ بگر، یک روچ ءِ تمام بہری ءَ منع، شپ ءِ تمام حصہ ءَ شمارا اجازت، تلک حدود اللہ، اے اللہ ءِ گیشینتگیں حد و مرزاں، فلا تعتدوها، اللہ ءِ مرز و حدوداں سرگوازیں مکنیں، شما لپاشت و دیما مروے۔ و کسے کہ اللہ ءِ حدوداں پروشی، آئی گڑا وتی جند ءِ سرا ظلم کرتا و وتی آخرت و عاقبتی تباہ کرتا۔ گوں ہمے دانکاں مئے و شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ تعالی کمی و کوتاہیاں قبول درگزر کنات و اے دمان و دانکاں چہ من و چہ شما قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت خیر بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔